بلوچ جیڑہ و بلوچستان ءِ سیاسی چست و ایر، بلوچستان ءِ آوار جتگیں گار و بیگواہیں بلوچ مردم، شدلاپ و بے آپیں بلوچستان، آجوئی ءِ جدوجہد و پارلیمانی جدوجہد، وانگ و زانگ، لبزانکی چن و لانچ، ساز و زیمل، لائب و گوازی، گوں بلوچستان ءِ ایندگہ درستیں چاگردی و قومی سرحالانی سرا تران کناں گوں بلوچ کواسیں زانتکاراں۔ گدان ٹی وی ءَ۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ ما مروچیگیں سرحال مئے مرچی پدا گوادر انت۔ چوناہا گوادر ءِ کہ گپاں ما مدام جناں، یکے گوادر ءِ کہ نام گرگ بیتیں گڑا پاکستانی میڈیا ءِ تہا یکے ہمے رنگیں یک پکچرے یا پوٹوے تالان کنگ بی کہ یک وشحالیں زندمانے، بلے راستی چی ایں؟ ہمود ءَ نشتگیں مردمانی زندگی چے وڑا گوزگا ایں؟ اود ءِ انڈیجینیس مردم کہ لوکل مردم کہ شہ کرناں ہمودا آباد آں، ہمے نوکیں ترقی ءَ، ہمے نوکیں ڈیولپمنٹ ءَ آیاناں کجام مز و پائدگ داتگ؟ سی پیک کہ یک انٹرنیشنل بزنسے کہ ارباں ڈالر ایشی سر خرچ کنگ بئیگا ایں اور دنیا ایشی تہا چہ بازیں زری حوالہ چہ پائدگ کشگا ایں۔ ہمے سی پیک ءَ بلوچستان ءِ نشتگیں مردم یا کہ گوادر ءِ تہ و توکی مردماناں چے رنگ ءَ پائدگ داتہ اور پائدگ دئیگا ایں؟ سیاسی پارٹیانی کرد چی آں؟ اور گوادر ءِ تہا ہنچوش کہ ما شما درا سرپد اتاں کہ ہمیش حق ءِ نہ دئیگ ءِ سبب ءَ، ہمے ظلم و زیادتیانی کنگ ءِ سبب ءَ، ہمے بلوچ ءِ روزگارانی زنگ ءِ سبب ءَ یک جنزے پاد آت، یک تحریکے پاد آت کہ حق دو تحریک ءِ نام ءِ سرا واجہ مولانا ہدایت الرحمان ءَ کہ آئی فاؤنڈر ات، تو آئی ءَ جوڑ کرت و آئی ءَ دیما برت و پزور کرت و سوسائٹی ءِ تہا آرت۔ پدا ہمے پاکستانی ریاست ءَ واجہ ءَ را برت و جیل کو، جیل ءَ چہ بعد پدا آئی درتکا۔ مرچی ما آئی ءَ را آرتا مہمان کہ مئے تران مراگش ءَ مولانا ہدایت الرحمان صاحب کہ ما جست کناں آئی ءَ را کہ گوادر یک بلاہیں چیلنجے، کسانیں چیلنجے نہ، بلوچستان ءِ ہما شہرگ تو گوشگ بی، یک دیدگ تو گوشگ بی کہ سجہیں دنیا ءِ چم اوں آ رسگاں۔ اور دومی نیمگا یکے واجہ ہدایت الرحمان ءِ جند ایں یا وتی پارٹی ایں، یکے جماعت اسلامی ایں، بلے انی آ کہ حق دو تحریک ءِ حوالہ ءَ کار کنگا ایں، تو آ گوں حق دو تحریک ءَ اے بلاہیں چیلنجانی چون چون چے وڑا دیمپانی ءَ کاں، آئی ءَ چہ ما سرپدی زور اور ہنو بدلی چے آتہ۔ السلام علیکم واجہ ہدایت الرحمان صاحب، وش آتئے گدان ٹی وی ءَ۔ سلام، وشنام بات ئے شمس بھائی۔ مولانا صاحب، یکے ما ترا تئی جیل ءَ درآیگ ءَ، تو گدان ءَ پدا اولی چکر ءَ مئے آتکگ ئے، ترا ما مراد بادی دیں۔ من نزاں کہ اے آزادی ءَ تو چنچو چہ رنگ، چہ حد ءَ تک آزادی ءَ سرپد بئے یا غلامی ءَ چہ آہتہ در اتکگ ئے یا اناں، بلے جیل ءَ درآیگ ءَ چہ پد تو آ گپا من تو رندتر کمو جناں۔ تو یک کمو بازیں بدلی آتاں ملک ءِ تہا، پاکستانی لیول ءَ یا کہ لوکل سطح ءَ۔ گڑا جیل ءَ درآیگ ءَ چہ پد تو بدلی چی دی وتی موومنٹ ءِ تہا، گوادر ءِ تہا، لس مہلوک ءِ تہا، سرکار ءِ تہا؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ، تو مارا ہر وہدا وہد ءَ و وتی گپ ءَ وتی موقف ءَ پوریں دنیا ءَ ما سر کنیں۔ مئے درگ ءَ پد فرق اش انت کہ گرفتاری ءَ پیسر مئے ہما طبقہ یا حکومت بلوچستان ءِ ہما ٹولہ کہ آئی ءَ سمجھے کہ اے یکے وتی بنیادی حقوقانی واسطہ جدوجہد کنگ ءَ عوام، نوجوان، مات و گوار، اشاناں پرامن جدوجہد ءَ ما ڈٹ دیں، تشدد کنیں۔ اے بیزاری ءِ اظہارہ کناں، لاتعلقی ءِ اظہارہ کناں، یا اے لوگا ننداں، بالکل مایوس باں، خوف زدہ باں۔ منی جیل ءَ را بعد ما محسوس کو کہ مئے قوم ءِ توکا مزید جذبہ ءِ توکا اضافہ بیتا، حوصلہ ءِ توکا اضافہ بیتا اور مزید ہمت اور جرات ءِ گوما مزید آئی کار کنگ ءَ نا حوصلہ رستا۔ اور چوشیں یک مردمے من بھی منی ملاقات نہ بیتا کہ آئی ءَ مایوسی ءِ اظہار کتا یا خوف ءِ اظہار کتا، بلکہ آ مزید جدوجہد کنگ ءَ وتی سرزمین ءِ، وتی ڈگار ءِ، وتی عزت ءِ و غیرت ءِ واسطہ جدوجہد کنگ ءِ واسطہ محنت بکن۔ دومی تو اے گپ جا کہ اے آزادی ما و ہما ٹیم کہ لاک اپ ءَ چہ ڈن در اتکاں، گیٹ دپا بی گو کہ ما یک کسانیں جیل ءَ چہ مزنیں جیل ءِ توکا منتقل بیتگاں۔ او یک کسانیں جیلے ءَ اے مجبوری ہستے، اے مزنیں جیلے ءَ ما شفٹ بیتگاں، منتقل بیتگاں۔ یقیناً مئے پاکستان بھی یک جیلے، یک قیدے، و ہمے قید ءَ ما زندگی گوازینگ ءَ۔ تو اے دوران جیل ءِ تہا ات، گڑا منی خیال ءَ ہمے درمیان ءَ عید ءِ موقع چہ تو گوادر ءِ تہا شمئے نمائندہ بی این پی مینگل ءِ واجہ حمل کلمتی ایں۔ تو گیشتر تئی ہما اپوز یا کہ اود تئی الیکشن ءِ حوالے ءَ یا کہ علاقہ ءِ حوالے ءَ تئی اعتراضات اور دیما ہما بوتا۔ پدا انی آئی یک ملاقاتے آتگ گوں تو کرتگ ات، تئی گوں تو بی این پی ءِ نمائندہ ات، ایم پی اے ءَ واجہ حمل کلمتی ءَ۔ آیا اے ملاقات یک سیاسی ءَ یا روایتی ءَ؟ جی، ملاقات آیانی گوشگ بچیں کہ عید میلگ ءَ روایتی کہ مئے بلوچی عید ءِ ملاقات ءَ ہمے سلسلہ ءَ اتکا، چونکہ سیاسی گفتگو وغیرہ چوشیں چیز ہچ نہ بیتگا۔ بہرحال ما اے تذکرہ ضرور کتگا، بی این پی مینگل ءِ ممبر صوبائی اسمبلی ایں۔ اور بی این پی مینگل یک موقفے داری کہ من بلوچ عزت و غیرت ءِ، بلوچ ننگ و ناموس ءِ، چادر و چاردیواری حفاظت ءِ خاطرا بلوچستان ءَ، پاکستان ءَ جہد کنگا۔ ما اے گپ اشانی کرا ضرور ما جا کہ 26 دسمبر ءَ بلوچ ضلع گوادر ءِ مکران ءِ عوام ءِ سرا تیرگواری بیت، آیانی چادر و چاردیواری پامال کنگ بیت، آیانی زالبولانی سرا تشدد کنگ بیت و سینکڑانی تعداد ءَ قائدین بزرگ واجہ حسین واڈیلہ کہ زی چند سال پیسر اشانی بالکل بلائیں باسکے بیتا، یک دانشورے بیتا، اشانی واسطہ کار کتگے، آ گرفتار کنگ بی، شدید سردی ءَ کوئٹہ شفٹ کنگ بی۔ اور شمئے دپا یک لفظ مذمت در نئے۔ ایشی ءَ گڑا ما چتو بہ سمجھیں اور چے بہ سمجھیں؟ ہمے ضرور ما اے سوال کتگاں کہ ما قوم اے سوال ءَ کنگا ایں کہ آیا شما چے سمجھتا کہ شمئے نقاب کہ شمئے چہرہ ءِ سرا ایشاں قوم شمارا پجا نیاری، یا شما اے شمئے مشورہ ءِ گوما اے پورے آپریشن بیتا، یا شما گوم بیتگے یا نہ بیتگے، سوال ما ضرور بی این پی مینگل ءِ قیادت ءِ دیما ایر کتگاں۔ جی، چونا علاقائی لوکل مسئلہانی بارہ ءَ کمو دیمتر ما گپ کناں، بلے پیسرا دگہ یک جستے منی ذہن ءَ ایش انت کہ ہر وہد کہ تئی بیت، پرچہ کہ تئی تعلق چہ جماعت اسلامی ءَ، پدا گوادر ءِ ایشوز، پدا نشتگ ئے تو بلوچی ئے، بلوچستان ءِ زمین ءِ سرا مسئلہ بلوچی انت تئی۔ تو حق دو تحریک ءَ را تو جوڑ کو، نوں حق دو تحریک ءَ را اگاں ما جست بہ کناں واجہ مولانا ہدایت الرحمن صاحب ءَ را کہ حق دو تحریک چی یے؟ آیا یک انجمنے، گروہے یا کہ چی یے؟ سیاسی پارٹی یے؟ ایشی فیوچر ءَ تو چون بیان کنئے مستقبل ءَ؟ جی، صحیح سوالے، بار بار مارا سوال کنگ بی۔ ما ایشی جواب ہر وہدا داتا کہ مئے صوبہ ءِ تہا سیاسی جماعتانی ہچ کمی نہ۔ ادا قوم پرستانی سیشن بیتگاں و پدا آ سیشن ءِ توکا قوم پرست پارٹی کہ شما بلوچ قوم ءِ مفاد ءَ یک جاگہ بئیں، پدا آ دو ٹکر و سئے ٹکر ءَ ما شما دیستگاں۔ و پدا وزارت اعلیٰ جنگ بیتگاں و پارٹی تقسیم بیگا دیتگاں۔ و بلکہ انچیں پارٹی بھی مکران ءِ تہا آئی ءَ گوشتہ منی زالبول ایم پی اے بہ بی، آئی ءَ گوشتہ منی زالبول ایم پی اے بہ بی، پارٹی دو ٹکر ءَ بیتگاں۔ ہمے بلوچیت و پارلیمانی جدوجہد کنوکانی۔ ما دگہ یک سیاسی جماعتے اضافہ کنگ نہ لوٹیں، دگہ یک جھنڈے ءِ، رنگ برنگی جھنڈے ءِ اضافہ کنگ نہ لوٹیں۔ اے یک تحریکے، یک موومنٹے، وتی عزت ءِ، وتی غیرت ءِ، وتی سرزمین ءِ حقوقانی توکا ہر مکتبہ فکر، ہر سوچ فکر اتک کاں، موجود بیت کاں۔ مرچی بھی واجہ حسین واڈیلہ صاحب اور ما دوئیں مختلف الخیال مردم ایں، بلے ما دوئیں یک جاگہ ایں اور بالکل ہم تپاک ایں۔ آ منی مستریں برات و ما یک کستریں برات، یک جدوجہد بالکل متفق و محبت ءِ گوما مئے تحریک ءَ دیما برگا ایں۔ یک تحریکے، اے نہ انجمنے، نہ سیاسی جماعتے، بلکہ یک موومنٹے، یک تحریکے وتی سرزمین ءِ، وتی عزت ءِ، وتی غیرت ءِ، وتی وسائلانی تحفظ ءِ۔ گڑا ہمے تحریک ءِ تہا مطلب چوشیں پابندی نے کہ کجام پارٹی ءِ، یا کہ نیشنل پارٹی ءِ، یا کہ فلان پارٹی ءِ، کجام ہرچی کس کہ مسلم لیگ ءِ، آ بیت شمئے بہرے جوڑ بہ بی، عہدہ ءِ سرا شما زورت ءِ؟ یا چوشیں وتی بالکل بے، بالکل بے، آئی ءَ را اجازت ایں، بلے آ پدا اے مگوشے کہ آ ہستے وتی پارٹی مفادات، شخصی مفادات، آیانی پدا آڑے پہ آیاں بگوشے کہ منی پارٹی مفادات اشاں، گڑا سجیں مفاداتاں یک نیمے ایر بکن، وتی سرزمین ءِ، وتی حقوقانی واسطہ جدوجہد کنگ ءَ تیار ایں۔ آ اے گپ ءَ عہد کن کہ من پارٹی مفادات چہ و قومی، پارٹی مفادات و خاندانی و ذاتی مفادات چہ بالاتر باں، من جدوجہد کنگ ءَ، من ہر پارٹی تعلق داروک سیاسی کارکن ءَ زیرگ ءَ تیار۔ تو بحیثیت سربراہ، اشی فاؤنڈر، حلفاً بگوش کہ تو وتی پارٹی ءِ چنچو پرسنٹ انٹرسٹانا، مفاداتانا یک نیمگا ایر کرتگاں، تو ادا اے درسا دئیگا ئے؟ ما حلفاً گوشیں کہ جماعت اسلامی آ بالکل بلوچ کاز ءِ مخالف نہ ایں، آ بلوچ کاز ءِ حمایت کن۔ باقی ما جماعت اسلامی نا جھنڈا استعمال کنگا آں اور نہ جماعت اسلامی اش توکا مشاورت شامل ایں اور نہ جماعت اسلامی یک پالیسی ءَ ما حق دو تحریک ءِ طرفا چی حق دو تحریک ءِ ذریعہ نافذ کنگ لوٹاں۔ جماعت اسلامی الگ وتی تنظیم وتی فیصلہ وت کن۔ حق دو تحریک ءِ تمام فیصلہ توکا حلفاً گوشگا آں کہ جماعت اسلامی قیادت و جماعت اسلامی فیصلہ نے ہچ عمل دخل نہ۔ بالکل آزادانہ حق دو تحریک ءِ قیادت وتی فیصلہ وت کنگا ایں۔ الیکشنانی وہداں چوش کہ گوستگیں ما انٹرویو تہ ترا جست کو کہ الیکشن ءَ شما رأی نہ رأی، ظاہر شما بلوچ پاکستان ءِ تہا نشتگیں فیڈریشن ءَ مننے اور شما ای قانونی حق لوٹے، گڑا اسمبلی یک ادارہ ای، تو گوشت کہ ما رواں اودا۔ اگاں ما انچوش کہ اے الیکشن بوتگ اتاں بلدیاتی گیشتر گوادر، مطلب شمئے مردم وہتاں انچو کہ یک ریکارڈے قائم کو، آؤکیں الیکشن کہ بئیگا، یعنی من چوش کتگ ات کہ نیشنل پارٹی ءِ و شمئے مردمانی چوشیں انضمام اتحادے بوگا ایں۔ جست اش ایں کہ اگاں بی این پی مینگل یا دگہ پارٹی گوں شما الیکشنی مہم ءِ سرا اتحادے بکن، شما کنے گوں؟ اچھا، ما وا شروع روچا چہ ما چیر نہ ایں، ما تئی کرا بھی ہر جاگہ گوشاں ما سیاسی کارکن ایں و ما جمہوری جدوجہد کنوک ایں۔ فی الحال انگت تک دیمترا چی بی، مستقبلا چی بی، ہم گوشت نہ کنیں کہ فی الحال و اے جمہوری جدوجہد بھی نص قرآنی بھی نہ ایں۔ یکی گوشی کہ نص قرآنی شی انکار انسان کافر بی یا جہنمی بی، یک وقتی یک پالیسی انسان اختیار کنتے۔ ما بھی فی الحال مئے پالیسی ہمیشہ کہ ما سیاسی کارکن ایں، جمہوری جدوجہد کنیں، جمہوری توکا الیکشن ءَ حصہ زیریں۔ باقی کجام پارٹی گوما ما رہیں، کجام پارٹی گوما نہ رہیں، کجام پارٹی گوما ما نشت کنیں، کجام پارٹی گوما نشت نہ کنیں، وتی کاز ءِ، وتی پروگرام ءِ، وتی ہما تحریک ءِ، مئے ہما کاز ءَ، ہما پروگرام ءَ، آیاں دیما برگ ءِ واسطہ اگاں مارا سپورٹ ءِ یک پارٹی ءَ داں، و سپورٹ ءِ پر پارٹی ءَ چہ زیرگ کپی ءَ کہ مئے کرا کئیت ایں۔ فی الحال کس ءَ مئے گوما گپ چوشیں نہ جتا، مئے گوما رابطہ نہ کتا۔ اگاں باقاعدہ چوشیں یک پارٹی مئے گوما رابطہ کناں، ما و دروازگ گپ ءِ و مذاکرات ءِ، ملاقات ءِ دروازگ سجنانی واسطہ پچاں۔ ما ہر فرد ءَ، ہر پارٹی گوما گپ کنگ ءَ تیار ایں، بلے مئے کرا مقاصد، مئے کرا عہدہ و منصب، انشاءاللہ تو وقت ثابت کن کہ عہدہ و منصب حصول مئے ترجیح اول نہ بی۔ مئے تحریک ءِ ہما عزت و غیرت ءِ، وتی سرزمین ءِ کہ ہما تحفظ ایں، انشاءاللہ آ ترجیح اول با۔ انچوش کہ تو گوشت کہ حق دو تحریک یک موومنٹ اے، چوناہا ما بلوچستان ءَ یک نیمگا کناں، فی الحال ما گوادر ءَ زوراں کہ گوادر ءِ جند وت یک ایشے کہ دنیا ءِ چمانی تہا ٹارگٹ ءِ تہا، دومی نیمگا پاکستان وت یک بلاہیں طاقتے، تو وت گندگا ئے کہ انی نوکتریں چنیں سرا کہ ایئرپورٹ ءِ پوسٹانی سرا، سیٹانی سرا گوادر وتی جاگہ ایں۔ مطلب تو شاید ڈائریکٹر ءَ چہ بگر تاکہ کک اور سویپر ءَ بیا، یک مردمے بلوچستان ءِ نہ ایں۔ اے وڑیں بازیں چیزاں دگہ بلا بلائیں فرض کن میگا پروجیکٹ ءِ نام ءَ، ترقی ءِ نام ءَ کہ کاینت کہ ڈنی مردماں کاینت آباد کناں یا کہ تئی پوسٹاں براں، تئی مطلب اگر سیاسی پارٹی نہ اے، گڑا حق دو تحریک ءِ ٹارگٹ چی ایں؟ مطلب دراہیں مسئلہاں گڑا چون ایشاں فیس کرت کن؟ ظاہر ہے تحریک ہمیش ایں کہ آ وتی سرزمین ءِ کاز ءَ کہ اجاگر کنگ، وتی پوری دنیا ءَ سر کنگ، وتی ہما مسائلاں دنیا ءِ دیما پدرا کنگ کہ مئے گوما چقدر ظلم بئیگا ایں، چقدر زیادتی بئیگا ایں۔ یکے مسلسل وتی موومنٹ، وتی سرگرمیانی ذریعہ چیزاں دنیا ءَ باور کنائینگ۔ دنیا ءَ سرپدی دئیگ، قومان سرپدی دئیگ، تحریکانی مقاصد ہمے باں۔ وقتے کہ تحریک ذمہ دار یک ٹیمے یک طاقت عہدے سرا کایاں، وتی آئی سرا منشور سرا امپلیمنٹ بکناں، عمل درآمد بکناں وتی پروگرام سرا۔ باقی تحریک وتی سرگرمیانی، وتی جہد ءِ، وتی سرگرمیانی ذریعہ ءَ اے حق دو تحریک کہ مرچی کہ بلوچستان ءِ ایشوز آں، مسائل آں، مئے سرا تشدد بیت، ما گرفتار بیتیں، ما زالبول تشدد بیت، وہ دنیا ءِ توکا مئے پیغام بالواسطہ ءُ بلا واسطہ ما پیغام دا و دنیا ءَ سر بی کہ بلوچستان ءَ بلوچانی گوما چے بئیگا ایں، بلوچستان ءَ چے بئیگا ایں۔ باقی کہ نوجواناں زیر نظراندازی ایں، ادا و بی این پی مینگل و قوم پرستیں جماعت اے۔ بی این پی مینگل قوم پرستیں جماعت اے، او بی این پی مینگل یک قوم پرستیں جماعت اے، وفاقی حکومت ءَ شامل اے، صوبائی حکومت ءَ شامل اے۔ آئی ءِ موجودگی ءَ وفاقی ادارہ ءِ توکا اگاں نوجوان نظرانداز بئیگا ایں، ایئرپورٹ ءَ نوجوان نظرانداز بئیگا ایں، صوبائی محکمہ ءَ نوجوان نظرانداز بئیگا ایں، تو اے بی این پی مینگل ءَ کہ ترا قوم پرست جماعت ءَ کاں، آ گوشی ما وتی سرزمین ءِ وسائلانی حفاظت کناں، گڑا ما آئی ءَ را وتی تحریک ءِ ذریعہ آئی ءَ را کٹہرے قوم ءِ عدالت ءَ کاریں کہ تو ذمہ دار ئے، تو ایشی جواب ءَ بدے کہ تو کابینہ ءِ موجودگی ءِ باوجود نوجوان چیا نظر انداز بئیگا ایں۔ دومی پدا تو چارے کہ گوادر ءِ تہ چوناں کہ شما تو شروع کرتگ ات ہما بندات ءَ کہ لہتیں ڈنی مسئلہ آں کہ سرفیس آریا کہ فیس کا لہتیں جاب و ہم انٹرنل ڈپارٹمنٹ ءِ تہ ءِ مسئلہ آں کہ ما ہمیشہ کم فوکس کنگ لوٹگ ءَ اتاں۔ یکے و ایش کہ ٹرالر مافیا، ٹرالر مافیا گوادر ءِ تہا انی کجام تو گوشت کنے کہ درہائیں ڈپارٹمنٹ کرپٹ آں یا کہ یک وڑا ایں یا ہم یکے مائنڈ سیٹ ءِ واہنداں؟ مطلب ٹرالر مافیا تنیگسی تک ہما وڑا ہما رنگا کہ پیسر بوت انگت تک بوگا ایں۔ ای پیمیں عملاں شما چون مطلب داری ءَ دیمتر چے چون گندے؟ اصل میں ملک ءِ تہا کہ ما یک کجام بھی یک چیزے بارے ءَ کہ مافیا ءِ لفظ استعمال کنیں، ذرے مافیا یک فرد ءِ نام نہ ایں، یک پورا یک ٹولہ ءِ، یک گروہ ءِ۔ اور اے مافیا کوشش کناں کہ اشانی ہر جاگہ نمائندہ بہ بی، اشانی سرپرستی کنوک بہ بی۔ آ ضلعی انتظامیہ بگر تک وفاقی کابینہ ءَ تک، آ جال لیول ءَ بگر تاکہ اسلام آباد تک مافیازانی ہر وہد ہمے کوشش کہ منی نمائندہ، منی سرپرست اور منی واسطہ جہد کنوک کہ منی اے گندیں کاروبار ءَ تحفظ دوک بہ باں۔ اور ٹرالر مافیا ءِ انی ہمے صورتحال ایں کہ ٹرالر مافیا نمائندہ ضلع ءِ تہا، ضلع گوادر ءَ بگر تک بلوچستان اسمبلی ءَ کابینہ ءَ بگر تک وفاقی کابینہ ءُ قومی اسمبلی تک، وفاق اسلام آباد تک کہ ٹرالر مافیا نمائندہ موجود ایں، اشانی سرپرستی ءَ موجود ایں اور ما ہمے واسطہ اشانا مافیا گوشاں۔ اگاں اے مافیا کاری جال طبقہ بیتیں گڑا صوبائی وفاقی حکومت اشانی خلاف آپریشن کتگ، آیانی انٹرسٹ مہ بیتیں، آیانی مفادات اے ٹرالر ءَ چہ وابستہ مہ بیتیں۔ یکے بارڈر ایں، پچے یکے ما دیست کہ اے درسن گندگ ءَ اتک کہ بارڈر بلوچ ءَ را نان دئیگ ءَ ایں۔ خاص کر مکران بیلٹ ءَ اسپیشل من گپ ءَ آں کہ شا ما گوادر ءَ چہ کمو کیچ ءَ ریاں پدریں پنجگور ءَ تک کہ خاران آ بیلٹ ءَ۔ تو کیچ ءَ اوں گندے کہ چنچو حد ءَ تک ما انٹرویو کرتگاں واجکارانی۔ تو آ ہم گوشن کہ بہا بئیگ ءَ، مطلب، زر ہمیں مافیاز آں کہ تو گوشگ ءَ کہ مافیا کہ جوڑ بوتگ مختلف شکل ءَ۔ گڑا اے ہما کاروبار کہ پیسر کہ بارڈر کہ پچ ءَ مخلوق ءَ تہ گاڑی ءِ سرا شو، موٹر سائیکل ءِ سرا شو، بہت چیزے آرتگوں، ورگ ءِ واسطہ، نوں ادراں چیز بند بوتن سسٹم۔ نوں اے ہمیں روزگار ءِ جند بدل بند بئیگ ءَ۔ اے گوادر بارڈر ءِ جند اگاں اے رنگ ءَ بہ بی، گڑا بلوچانی فیوچر چون بی مکران ءِ، تئی خیال ءَ؟ بالکل درست گوشئے کہ ما بالکل یک منصوبہ ءِ تحت مئے بلوچ ءَ را یک منصوبہ ءِ تحت کہ یہ خوار و ذلیل کنگی ہے نا، منشیات ءِ شکل ءَ یہ خاندان تباہ کنگی ہیں۔ و اگاں گپ جاں تیر و تپنگ ءِ ذریعہ یا ایرا نیست و نابود کنگی ہیں۔ و جہالت ءِ بنیاد ءَ ایرا جاہل کنگی ہیں، دوائی نہ دے گو بے تڑپی بیماری ختم بہ بی۔ و روزگار ءَ ایرا بگر روزگار ءَ ٹرالر ءَ سمندر ءِ شکل ءَ بی یا بارڈر ءِ شکل ءَ بی، یا بے روزگار بکن، شودی ترنی بکن، خوار و ذلیل بکن، اور ہر جاگہ، ہر چوک ءِ سرا یرا بے عزت بکن، یہ توہین بکن، تاکہ ہر لمحہ اے فرد ہر لمحہ، ہر گھنٹہ بمری۔ اور اشی توکا ذمہ دار کئے ایں؟ مئے مکران ءَ 13 نمائندہ ایں۔ مئے مکران ءَ صرف 13 نمائندہ ایں، وفاقی حکومت، صوبائی حکومت، سینیٹر، قومی اسمبلی، صوبائی کابینہ، صرف سئے ضلع ءَ 13 نمائندہ ایں، بلے 13 نمائندہ آناں توکا دلانی توکا اے حس موجود نہ ایں کہ ہمے تربت و پنجگور و گوادر ءِ بارڈر ءِ سرا ہمے بلوچ خوار و ذلیل ایں، آئی ءِ توہین بئیگا ایں۔ اور ادے ایم پی اے، ایم این اے، سینیٹر، قومی اسمبلی وتی مراعاتاں توکا لیب کنگا اور بلوچیت ءِ بھی دعویدار کنگا۔ گڑا مکران ءِ بلوچستان ءِ ہما سجہاں چہ پیسر ہمے نام نہادیں بلوچانی گریباناں بگراں، سڑکانی سرا اشاناں بگریناں، اشانی احتساب بکناں کہ شما اصلاً بلوچانی غدار شما ئے۔ جی مولانا صاحب، چوناہا ما یک دو مراگش کرتگ ءَ گوادر ءِ حوالے ءَ، لہتیں مئے ٹویٹر ءَ ڈسکس بوتا، سنگتانی، بازیں مردمانی، تو وت دیریں ہمے جدوجہد ءِ تہا ئے، پدا ہمودانی باشندہ ئے، تئی جند ءِ پرسنل ایکسپیرینس آں۔ بازیں مردمانی گوشگ ایں کہ ہمے بارڈر کہ، بارڈر ءِ زر کہ تیل کہ شہ ایران ءَ آیگا ایں یا مئے بلوچستان ءِ تہا، ایشرا فارمل کنگ بہ بیتیں، یعنی لیگل کنگ بہ بیتیں قانونی رنگا۔ نوں تو بحیثیت نمائندہ، بحیثیت لیڈر وتی قوم ءِ، تو تجربہ ترا ہستیں، تو چی گوشے؟ اگاں آیا اے فارمل کنگ بہ بی، فائدہ تریں پہ بلوچ ءَ بہتریں یا دگہ رنگے ءَ؟ ایشی سرا مشورہ کنگ لوٹی نا۔ ادا کہ مئے بارڈر ءِ سرا کاروبار کنوکاں، بارڈر ٹریڈ کنوکاں، ادے عوام ءَ، ادے مہلوکاں، ادے سیاسی پارٹیاں، اشانی حق نہیں کہ اشانی گوما یک مشورہ کنگ بہ بی، اشانی واسطہ کجام راہ اختیار بکنیں۔ اور اے صرف ادا نہ، دنیا ءِ تہا، پورے دنیا ءِ تہا، اے صرف پاکستان نہ، پورے دنیا ءِ تہا بارڈرانی سرا ہر بارڈر ءِ الگ الگ قانون ءَ۔ صرف پورے دنیا ءِ ہر بارڈر ءِ یکے قانون نہ، یکے لٹ ءِ گوما سجیں نسے آنکگ نہ باں۔ ہر بارڈر ءِ الگ الگ قانون ءَ، وتی ماحول، وتی حالات، وتی ماحول ءِ مطابق ءَ۔ ادا مئے کرا بھی بنیادی بھی کہ مردماناں آزادی دیگ بہ بی، آزادی گوما کاروبار کنگ بہ بی، آیانی عزت نفس مجروح کنگ مہ بی، آیانی توہین کنگ مہ بی۔ اگاں بارڈر ءِ سرا نندوکاں بارڈر ءَ سے چکد استفادہ کت کناں، اگاں قانونی ذریعہ زیادہ قوم ءَ را، اصل بنیادی قوم ءِ فائدہ ایں۔ مئے قرآن، مئے اصل و قرآن ایں، 73 آئین و انسان تبدیل کت کن۔ آئین قرآن ایں، قرآن بھی انسانانی فلاح واسطہ اتکا۔ ابھی دے کسی فلاح واسطہ نہ اتکا، انسان ءِ فلاح واسطہ۔ اگر انسان ءِ قوم ءِ فائدہ واسطہ کجام بھی چیز بہتر ایں، ایشی سرا عمل درآمد کنگ بھی مشورہ ضروری ایں۔ اسلام آباد ءِ بند کمرہ ءِ توکا نندگ و فیصلہ کنگ ءِ بجائے بارڈر ءِ سرا نندوکیں کاروبار کنوکیں عوام و سیاسی جماعت ءَ بننے یک بہترین حل در بگرے تاکہ قوم برسر روزگار ہم بہ بی، یعنی عزت ہم بہ بچی۔ تنی چہ سی پیک ءَ چہ بگر تک کہ ترقیاں بلوچستان ءَ، من گوادر ءِ حوالے گپاں اوں کہ گوادر ءِ تہا تو چہ ہمے ڈیولپمنٹ ءَ، ہمے میگا پروجیکٹ ءَ عام مخلوق ءَ ترا، لس مردم ءَ را چکا دتک فائدگ داتا؟ اے ظاہر ایں، اصل مسئلہ ہمیش ایں، دا ما کہ شور کنگا ایں، و کہ مئے تحفظات آں، ما وا، ما فرد سیاسی کارکن کہ ما صرف ما نہ، بلکہ ما مسلسل اے گپا جنگا ایں، بار بار اے گپا دہرانگا ایں کہ ترقی، کجام بے عقل بی کہ آ ترقی ملوٹی، کجام بیوقوف بی کہ آ ترقی ملوٹی۔ ما ترقی لوٹیں، ما ترقی واسطہ جہد کنگا ایں، ما حق دو تحریک، ما ترقی ءِ پالیسی ءِ حامی ایں، ما ترقی لوٹیں، ما صفائیں آپ لوٹیں، ما 24 گھنٹہ بجلی لوٹیں، ما علاج ءِ سہولیات لوٹیں، ما بہترین تعلیمی ادارہ لوٹیں، ما بہترین ادا صاف ستھرائیں معاشرہ ءِ یک ماسٹر پلان ءِ، یک خوبصورت شہرے لوٹیں۔ ما ادا مئے جان و مال، عزت و آبرو محفوظ بہ باں، انچیں میتگے، انچیں بستی یے ما لوٹیں۔ بلے اگر ترقی ءِ نام ءَ مئے تذلیل بی و ترقی ءِ نام ءَ مئے وسائل لٹ و پل کنگ بی، ترقی ءِ نام ءَ مارا مئے پورے آزادی سلب کنگ بی، ایشی ءَ ما ظاہر ہے ما مزاحمت کنیں، ایشی سرا ما شور کنیں۔ انگت تک فی الحال مرچی بھی چیزے روچ پیسر ہمے گوادر پورٹ سٹی ءِ نندوکیں گونڈوے ءَ را یک مارے وا، اے گونڈو ءَ گوادر ءِ تہا انجکشن نہ بیگ ءِ وجہ ءَ چہ مئے گونڈو استیں ساہ داں وفات بی، پوریں دنیا ءِ مستریں ڈیپ سی پورٹ گوادر ءَ بنی، او دنیا ءِ مستریں انٹرنیشنل ایئرپورٹ گوادر ءَ بنی، گوادر ءَ پر دنیا ءِ انٹرنیشنل ہاسپٹل چیا نہ بنی، انٹرنیشنل یونیورسٹی چیا گوادر ءَ نہ بنی؟ مئے اعتراض بنیادی طور پر تحفظات ہمیش ایں۔ ما سی پیک ءِ مخالف نہ ایں، ما ترقی ءِ مخالف نہ ایں، ما پورٹ ءِ مخالف نہ ایں، ما اے گپ ءِ ہما ذہنیت ءِ ضرور خلاف ایں۔ آ گوشی کہ ما بلوچانی لاشانی سرا ما گوادر پورٹ ءَ بنائیناں، ما ایشی ءِ مخالف کنگ ءَ، ایشی ءِ مزاحمت کنگ ءَ۔ ما آپ ءِ گوادر ءِ حوالہ کہ گپ جناں، ما وتی انچو گوستگیں مراگشانی تہ گوشتگ کہ ما 88 ءِ گیں، یا کہ ما 80 ءَ چہ پیسر، بلکہ جیونی ءَ من ترا مثال داتگ کہ یاسمین شہید بوتگ ہمے آپ ءِ لوٹگ ءِ سرا۔ پدا ہمے مخلوقات ہمے حق اسمبلی ءَ شت بلوچ نیشنلسٹ ہمے بنیادی ضرورتانی حل کنگ ءِ ہاترا، تئی قومی تشخص ءِ بقا ءِ حاصل کنگ ءِ ہاترا بی ایس او پیداوار اتاں، نیشنلسٹ اتاں، آ شتاں اسمبلی ءَ، پدا آ درہا بدل بوتاں۔ نوں مرچ تو و جماعت اسلامی ءِ مردم ئے، ترا انگت ءَ مخلوقات تنیگسی تک شک ءِ نگاہ ءَ چاری، گڑا تو باندا تروش چون بدل نہ بئے اسمبلی ءَ رئے؟ اے گارنٹی ءَ کئے دات کرت کن؟ نہ، اے درست ءَ مستقبل ءِ بارہ ءَ کس نہ، پوریں دنیا ءِ تہا کہ بلا بلائیں جمہوریت ءَ یورپ ءَ، اور امریکہ ءَ، یورپ ءِ تمام ممالک ءَ مرچی کہ آئی تہا جمہوریت ءَ صدانی سال ءَ۔ ما گوشگ ءِ مقصد اش انت کہ وتی قیادت ءِ توکا تبدیلی بیار۔ اور یک منشور، یک پروگرام ءِ تحت تو یک کرا تو رائے دئے، و آئی لیڈرشپ ءَ بیار، اگاں قوم ءَ گوما دھوکہ دئی کو، قوم آئی ءَ را مسترد بکن۔ ضروری نہ کہ 40 40 سال تک تئی سرا، مئے بلوچانی سرا آ مسلط بہ بی۔ ما قوم ءَ گوما دغا کو، قوم منا بدترین آئی سزا ءَ بداں۔ و قوم ءَ اگاں سرزمین ءَ گوما غداری کو، قوم آئی سزا ءَ بداں، منا انعامات و مداں۔ منا عہدہ منصب قوم مداں، منا یہ سزا برسی۔ و تو ما عبرت نشان بہ بنائے، نی قوم و نسل منا یاد بکن، ما یہ سرزمین گوں ما غداری کتا، اسلام آباد ہم بلوچ قوم بہا کتا۔ ما بیتکا، ما بانچ شر یا دگرے پیشر، آ اگا کہتے، اگا یک سالے واسطہ کہ، 2 سال، 5 سال واسطہ کہ، یہ غداری کو، بالکل انسان سر ہچ بھروسہ نہیں۔ ما بھی گوشے انسان ایمان سر ہچ بھروسہ نہیں۔ انسان تبدیل کت کن، مفادات، مال و دولت، مراعات، اے کرسی انسان تبدیل کنا۔ اے ما بان بان یا زاہد بی، بکر بی، ما بلوچ قوم ءَ را، بلوچستان ءِ عوام ءَ گوں منی ہمے اپیل ہے، ہمے شعور ہما یرا ما دئیگا ایں کہ ما اگر منا مرچی چارے ضروری نہیں کہ 100 سال تک پرا پچکاس۔ اگر ما قوم گوں ما غداری کو، وتی منشور سرا عمل نہ کو، اور قوم وتی بلوچ قوم را دھوکہ دا، اسلام آباد ءِ سودا بازی کو، قوم منا عبرتناک سزا بداں۔ جی، جوانیں گپے۔ یکے مطلب تئی باز وہد نزور کہ چون تئی شپ لیٹیں ترا، اور دومی یک جستے آخر کنے کہ ما گوستگیں مراگش ءَ گوشتگ ات، ما ایدگران ہوں، مرچی کس کہ نیشنلسٹ بوتگاں، میں آیانا ما اے کوسچن کرتا اور بگندے شاید مشورہ رنگ ءَ یک جستے۔ بلے ما گوادر ءِ تہا نندگ ہمے گپاں کہ ما جنگ ءَ ہمے بنیادی مسئلہ حل کہ ما ضرورت نی کہ ہما 80 ءِ زمانگ ءَ چہ بگر، بنیاد ءَ چہ بگر تنیگسی تک ما ہمایاں لوٹگ ءَ ایں، تنیگسی تک نہ بئیگ ءَ ایں۔ نی بلے ما نہ گندگ ءَ ایں کہ یک بلوچ پارٹی یے وتی ہمے قومی مسئلہانی خاطرا اسلام آباد ءَ بروتیں اسٹرائیک بکن یا پروٹسٹ بکن یا جد و جہد بکن۔ پیسر تو گوشت کہ ما چہ لانگ مارچی ما راستیں شہ کوئٹہ چہ تک اسلام آباد ءَ، پدا آئی نہ بوت، من نزاناں چے وجہ چہ نہ بوت۔ بلے ایدگہ پارٹیاں من گنداں وتی اقتدار ءِ خاطر ءَ گوں پی ڈی ایم ءَ ایدگہ پارٹیاں ریاں اسلام آباد ءَ۔ بلے بلوچ، بلوچ ءِ مسئلہ ءِ سرا کدی اسلام آباد ءَ نہ رو، ڈی چوک ءَ نہ رشتہ، گوں 500 مردم ءَ، 400 مردم ءَ۔ آیا اولی رندا بلوچ حق دو تحریک ہنچیں کارے کنگ ءِ پوزیشن ءَ نہ کہ اسلام آباد ءَ بروت اوور آل و یک شریں پیمانہ ءَ ہر دنیا را پیش بداری، وتی اسٹرائیک ءَ پروٹسٹ ءَ ریکارڈ بکنائینی؟ نہ، ما ایشی سرا نشتگیں، ما بے ہیال نہ ایں کہ مارا کوئٹہ ءَ، اسلام آباد ءَ وتی قوم ءِ، وتی سرزمین ءِ واستہ جہد کنگی ایں۔ اے کدی بکنیں، ایشی سرا ظاہر ہے مشکلات پیچھا اتکگاں، بازیں مشکلات مئے دیمپال بیتگاں۔ ما مسلسل ادا گوادر ءِ تہا بھی وتی سرگرمیاں لہتیں مصروفیات بیتگیں، لہتیں موسم ءِ و حالاتانی تبدیلی انچیں بیتگاں۔ اتکگاں و ما اے مئے دیما رکاوٹ بیتگاں۔ و باقی تئی گپ درست اے سوال ہے کہ نیشنلسٹ کہ مئے جماعت ہستا بلوچستان ءِ، آنی چیف جسٹس ءِ عدلیہ ءِ دیما کہ عمران خان ءَ را ضمانت چیا دئیگ بیتا، عمران خان چیا یلہ دئیگ بیتا، مئے قوم پرست جماعت ءَ پلے کارڈ گونے، وتی جھنڈا گونے، عدلیہ ءِ دیما نواز شریف ءِ سیاست ءِ دفاع ءِ خاطرا وتی جھنڈا گونے تے سپریم کورٹ ءِ دیما آ موجود ہیں، بلے بلوچ کاز ءِ واسطہ، وتی سرزمین ءِ واسطہ اودا موجود نہ ہیں۔ آ وتی اودا سودا بازی کنگ ءَ، وتی سیٹاں پکا کنگ ءَ۔ اے سیاست ءَ کہ بلوچ قوم ءِ سوداگراں سودا بازی کنگ ءَ، اے اشانی احتساب کنگ ءِ ضرورت ہے، بلوچ قوم اشانی احتساب بکن۔ اور مارا بیس مئے سر بھی فرض ہیں، ماشاءاللہ کوشش کنگ ءَ ہیں، مئے سر بھی کرا مشکلات ہستاں، مئے سر آزمائش سر اتکاں، ما وتی اے تحریک ءَ انگا پورے مکران، پورے سراوان و جھالاوان تک انگا ما نہ شتگیں، اودا مردم منتظر ہیں، بلے ہمے قدم بوجھ مئے سرا موجود ہیں، ما شت کنگا نہ کہ کجا کجا برے وتی کازک و دیما بریں و بلائیں طاقتے کوئٹہ و اسلام آباد جمع بکنیں۔ بہرحال مئے پروگرام مئے کرا ہستاں۔ ما اشارہ کنگ لوٹگا ایں بھی انشاءاللہ آؤکیں وقتا، ما کوشش کنیں کہ سرگرمی لہتے ما بکنیں، بلے انشاءاللہ ما وتی قوم ءَ را، وتی بلوچ، بلوچستان ءِ عوام ءَ را یقین دہانی کنیں کہ تاریخ ثابت کاں، انشاءاللہ تاریخ ءَ ماضی ءَ بھی ثابت کتا و آئندہ بھی تاریخ ثابت کاں کہ ما وتی قوم ءِ، وتی سرزمین ءِ، وتی عزت و غیرت سرا سودا بازی نہ کنیں و سوداگراناں، سودا بازی کنوکانی نقاب ءَ پورے قوم ءِ دیما انشاءاللہ ظاہر کنیں۔ جی، منتواراں واجہ شمئے کہ شما آہتی مرچی مارا وہد دات و شرف دات و سرپدی دات، یک بر پدا شمئے لک لک منت۔ جی، مڑادار چاروک، شما اشکنگ ات واجہ مولانا ہدایت الرحمان صاحب کہ حق دو تحریک بابت اور گوادر جیڑہ و جنجالانی بابت گپ کنگا ہا۔ چونہا راستیں گپ ہمیش کہ ما شما درہا زاناں کہ بارڈر رکینگ ءِ ہاترا یا کہ گوادر ءِ رکینگ ءِ ہاترا یا کہ بلوچستان ءِ رکینگ ءِ ہاترا اے درہاہیں جیڑہانی بن گوں بلوچستان ءَ سکیں کہ بلوچستان انت کہ اے جیڑہ پیدا بئیگا آں۔ اے جیڑہانی حل کنگ ءِ ہاترا مارا یک مزنیں جدوجہد لوٹی۔ اے جدوجہد تپاکی لوٹی، اے جدوجہد ہوری لوٹی، اے جدوجہد چہ پارٹیاں چہ درآیگ لوٹی، اے چہ قوم و ذات و علاقہاں چہ درآیگ لوٹی۔ اے تہنا بلوچ ءِ نام ءِ سرا جدوجہد بہ بی، گڑا بگندئے کہ ما وتی اے جدوجہد ءَ تک منزلے ءَ سر کرت بکنیں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد و پاس آسر بیت۔ دیم ءَ مراگش ءَ زندمان وش بہ۔